تهجر واش؟ الهجره، est-ce que راك تخمم تخرج من الجزائر؟ حراقة. تخمم تهجر؟ هادي حراقة déjà، parce que حراقة déjà، راك محروق، راك في جهنم، راك تحرق. كي تدوش بالماء سخون راك تحرق. اي forme تحكمها راهي محروقة déjà. N'importe الفرشيطه، المغرفه، الطبسي، الكاس، لازم يتحرق باش يمد la forme. انت راك محروق، راك déjà في الحرقه، راك déjà في جهنم، mais انت ما على بالكش باللي راك في جهنم، mais انا نعطيها لك باللي راك محروق. وعلاش الدم تاعك حمر؟ Est-ce que tu t'es demandé la question pourquoi le sang ديالك il est حمر؟ Parce que فيه la densité du fer. C'est الحديد، الحديد، l'enfer en français، l'enfer، le fer. Donc نتايا déjà راك في جهنم، mais ما على بالكش باللي راك في جهنم، parce que راك dans un espace-temps dans lequel le temps il est pris par la montre. L'âme entre، الروح تدخل. Les 12 apôtres، 12 12 24، qui te prend dans la matrix. You are in the matrix inside on all of you guys.